ካብ ከተማ ዓድዋ ሰምዕኽዎ መደንገፂ محزني ليتصبيو زين أيو እዚ ዜና እዚ ሓንቲ ውላድ ንወላዲት ኣዴኣ ድፈጸመቶ ተግባር ኣብዚ ሕዚ ግዜ ብጣዕሚ መሕዘኒ ብልበሃል ደረጃ ብዙሓት ስምዒታቶም ላገለጽዮም ዝርከቡ ስለዚ ልነግረኩም ነገር ክልየኒ እዩ ሰላም ሰላም ኣብ መቐለ ታይምስ ካብ ዝቐርቡ ፕሮግራማት ሓደ ሓበሬታ 24 እዩ እንሆሎ ማዓንቲ ድማ ክልተ ሓበሬታታት ሒዘ መጽየለኹ ምሳየ ኾንኹም ክትዘልቁ ብትሕትና ይዕድም ንመቐለ ታይምስ ኣጋሽ እንድሕር ኾንኹም ሕዚ ሰብስክራይብ ብምግባር ቤተሰብና ኾኑ ነዊሕ ዝኾነ ርሕቐት ክንኸዲና ፋሚሊ ኣብዚ ሕዚ ግዜ መንእሰይ ትግራይ ታይ ይገብር ኣሎ ማዕረ ላብዚ ደረጃ እዚ ከውፅሑ ክወስኖ ለኸኣለ ምኽንያት እንታይ እዩ ብልብል ብዙሓት ሓሳቦም ላገለጽሉ ልርከብሉ ልሕዝን ሓበሬታ እየ ዝክሸግር ሶሪ እዚ ሓበሬታ እዚ ሒዘ ብምምጻይ ኣነ ልባዕለይ ቅሳነት ኣይስምዐኒ ንስኹም ለዚ ትሰምዑ ተለኹም ሃምትርበሹ ይፈልጥ ይኹን ግን ብዙሓት መምሃሪ ልክኾነና ኣብ ምንታይ ኩነታት ኣብ ምንታይ ብርኪ ከምለለና ክንርዳእና ስለልደለኹ ሒዘ የመጽየኒኹ በዚ ኣጋጣሚ እዚ ፖሊስ ከተማ ዓድዋ ክነመስግኖ ኢና ኣብ ከተማ ዓድዋ ቅድሚ ሕዚ ብርክት ዝበሉ ገበናት ክፍጸሙ نعزوينا بزي دما ناتخاتاتل مست منسي هزوي حبرتسب خوينو تواديدو لتوم غبننياتات او تحتي قصصر لخاتيو لفصمولو مسدمم سراح بزغاطام زي مسدمم تگوار كنمسغنو اندلينا بزح كحزكم هزي لافت حبريتا كشغريه كاب كتم عدوا لتسمع زينا حنتي قال 16 عدم ولد نولادي تديا مس محازوتا خوينن بكارا وغاغين قتيلنا طعمي لتصلق زينا ودو سمعوا تلخو ماتشس زنكم تشوهم لكم يسمعني جن تلخونه لتفصمه تغواريو ازي بوليس كتما عدوا لتناغرو حبريتايو بقال 16 عدمه حساس ولادن ناي موداتا ولادن لخونت لتقتلا ويزرو فروين يتارقي بحالا اذن عد سلسته ولادن تهلون مزاقتاليتن حساس ولاد مالتي كافتهم سلسته تنخلت أوالد اتحاد ما وديو اتحاد ودي قدم كبل كينات تجراي نممكاتنا برخا وفيرو نفجزو ليتملسه لتسوى ولادنيو ولادي تعد ويزرو فرويني قدم كبل نسرعة درج نموداق بتمساسلي أب 10 عنت تسعات مجمرة مس إيرترال تجرا كينات خمود ما بتمساسلي سالسة أجري أفتقدمي خلتها 3 عامات لتخايدة مرير دماو كينات تساتيفن لصبين لوفيا جيجنا أدو هملو خونا بركتلولو بزعبان لفلتو حوريتاتات قبلو تناغرو تعزيو اللخو يخون جن إذن أد عطأن حمق عطأ كون خيلو ولادو وليدو صبح نقهو برهان كري ككحاس عنس وليدا زرعي تكيلو كخور عنبر بولادو كتأف صبوق ليخونا كتسمعوا له علو مزجنا زينا أيو يخون جن الزينا زي أفكتم عدوا بقول 16 عامت ولاد أو ولادي تدعى لتفتسمه حما محزني تجواري زي تجواري زي سيعو بركت لولو سوات من أسيات حساهم لا جلس يوم لركو منوري كولو دما مفزحت يوم ناخونا نو يوم لركو أفزو قد زي تمركزنا حدا خلتنا تتات كنال على كوران جيزيو عندما تلاقي لخط تصوروا له علو خبيد ومخانو لمجلس له علو قالات لي أخلم جيزي من مخانو خلنا نفلطينا فلاي أبي تجري أننا برن إحنا من أسيات إذا جيزي زي حما جيزي مخانو لا أنا من نجار نردائي نقواري مردائيو توهيلو إلى جمت إذا حز جيزي من أسيات تجري بزحت أجمعت بزحت فتناتات النيو زوم فتناتات زيوم بخمي صيرو شجيرو لحشا مننا تحيزو نصبح كشاجر يخل أهلون نجار تسأميدو هنداف تسرح نوعلو نعمتات تتعيسو أفزي ملسو حماق السنة وسينو أمون دجنا موت لبها النجار أمون دجنا نلو ولا دكا ولا دي همز عينت خفو تجوار مفتم عندما تلاقي زقت تولدي فتر همزلو لما لاخت تجواريو أنا معره هندزي سترونغ خوينا أفتهم لقروم حوريتات مسارة الجورو حسابات كيف قد ما حزي سمعهم من أيت فلتي يهونجن همزتات زيناتات بأبزحت كتماتات تجري لا سمعنا أنا كابز قربا جيزي
ازي أمرو ازي منسي همي تسليو همزلو زرد حبريتاي أو كتما مغلا تذكروا تونخم بتمساسالي مسل قداي تفتيو منيري دولاد نولادي أبو حما بلغونا قفعاوي أكتاتلا قتلو بوليس هم لحظو سمعنانا بتمساسالي أفكاري أو العل أفكاريتو مرعاوي أو العل مرعاتو كوتاس كدفروا ليخولو عينة قوانات نحنا كوري نحنا سواونت مجلسينا ناينا مننت مجلسينا إننا لعقونا يوم تنا بيت سواونت متحللاين تنا بيت سواونت مقررب زبطاتو جوانات كاب عمت كاب جزء لا تفتصموا لا رانا هواي ازي دويلنا كنا حتى نقلل لنا همزه عينت ولدو افريقيا معرم مسو كتصوع محفر الى لحسب انا بوغني مزاغوان السيت زي معر تسلفه تግራዋይ ልልሽም ክልጠፈኒ አይደለን ትግራዋይ ልልመጻውዕክ ወሃበና አይደለን አና ስለዚህ አብዚ ጉዳይ ዚ ካብ ቀድም ሕዚ ብልጠንከረ ብልሐሸ መልክዑ ተሰጣጢምና ክንሰርሕ همዝግበና ይስምዓኒ ማለት همز عينت ገበናት ክትፍጽም እንታይ ይላዓለካ ምስ ወላዲኻ ብዙሕ ዓይነት ምፍላያት ክፍጠር ክህሉ ኑርዩ ፍላብዚ ሕዚ ግዜ እንደገና من سكردو إنه وإلى الحاسو النجر اتزلو إيكونومياوي تصورة عبل علي ولادي هم عينت الشغمي هم عينت تنكت فتيرو هم لله ولاد هم ولاد كردو أكخل إنه وإلى الحاسة سلزي هنداف تايكن حجز تايت حجاجزنا سريحنا لحشة هيوت كنا بر أورتللو تجمع تحاورنا تقاليسنا كنا فوكس إلى خمس ولاديها هنداف محور أبلعلو ولاديها بتر ملعل أبلعلو ولاديها أسكع بالخانة من جدي جبن مفتسم زي كونن لجبو من وري تجوار مخانوجن كن الرداد قالو علنا زي ككفلكم تلخو حماقنا على بدق الخوت دليس لي خونس أمنتاي الودق أو خونتات وردنا همزلنا خلنا كردنا كأوت العلنا دجنا زحشة محبرة سواوي حبرة سواوي مواقر لخفتر بتجهد كنسرح حلفنا القسم عنا إلى كوران نايكة مع عدوى كوكة مع عدوى الرقمنا يحاوريتا بز دوكب بالمكناتهم أو زعوازي بفلاي أفتنا يلومي ولد وأفتم عدمهم جانا إسرائيل تحتيو قبل لو ولدوتات مسرت لجورو حسابات ما هذا ندحر جميرنا خوينا بتعم بزوحات كافتو نودسو إن نقفو كوزح سلالغل هزو هولد نقورو أبغط لهم زعينة مسل حماقات لغونو زيناتات كفترو تلو اللي ليه ممتع كفتنية جن كمهرنا يخليو حساب كوههنا يخليو لولو ندحر خوينو جن كم تسألهم هي بزي دوكنا بالكوران بغط سألنت أب حوريت عسران الروعتن أب النوريو كن شجرت لنا قدمي لاقو مش غاري جن ندحر مسايح لهم خوكم كشاف حزي نمقالة تايمس يوتيوب سبسكرايب بمقوار بيتساب يخونو أو قطالي صبقات لغونو جزياتات كنحلف سلا لحقزانا مالتي حبريتا عسران الروعتن قطالية نفتي زي حقاوي سدات بزملكت لسمعه حبريتا أي قدم حزي تذكروا تونكم أبزي أم مقالة تايمس قدم خلتا وي سلسة بروغرامات لعل سلسة ميتي لغونو إثيوبياويان ببحري يمن كشاقرو اتازه سفرتهم جلوات تقلويتا ريساتات مركاب تجميروم زبل زينا قريبا لكم نيرا تذكروا يوم بزحات عالم لخم ميدياتاتون توسيوهم ويوم of course ازي زينا زي تاينا كنت سويو حد جزي افزي جزي زي هونها لمن كتمكر لمن حساب هاو كتلون بتعمي زي چنككا نايلب يكورات بيتسب مقالة تايمس أنا لو علي ما خارج ليني أبز دوي لا حوريتها كقرب تلقو ندمت إلى أكل نتصنعت قالت لو علي نجيرة أيوها إلى هم لما تسلخو أنا وعلي الفلتو أمن تاي تسقم خوينا حوريتها تاتي يقرب أنا علي فلتو قد ما حمشة شدش عمت لنورنا قد ما تكوينات لنورنا فاليو حزي أمن تاي خونا تاتلو اتنا إيكونومياوي تغط اتنا محور سواوي مبتتخ بزوحات تسقمات تدماميرهم زحزق زي فلاي أو تقرأي تطويلو كغد لغة المنسي هندمتاي لأكل صنوع حملو خونة تحسو مو تدنق قندم أزي حادنا يود سب فتنا زشاقرلو ميلات أباب السلال خونة دقنا تخورع حزي عفت زي حقاوي سدات مريتو حماق بالخونة أقباب
እናፈለሰ ልርከብ መንእሰይ قدم حزب بزح تناجيري بزح توهيليو هم مقالة تايمس ግን ምናልባት بጥልቀት ካፍቶም ለይውጋዕና ለውም አጀንዳታት ሓደ እዚ ዛዕባዚ ኢለ ሓስብ ስለዚ ንሎም ማዓንት እንደገና ብፍላይ ኣብ እዋናዊ ኣፍቲ ሰሙናዊ ፍትለለናዮ ሰሙናዊ ኾነታት ሕማቃት ለኾኑ ዜናታት ላተሰምዖም ልርከብ እቲ ሓደ ዜናታ እዩ ኣብ ስዑድ ዓረብ ኣብ ብርክትለሉ ከተማታት ለሕጋውያን ስደተኛታት ለነጻጸረ ሓፈሳ ወይ ማእሰርቲ ብጅምላ ክካየድ ተሎ መብዛሕትኦም ተጋሩ ኮይኖም ክርከው ተለው ምስማዕ ብጣዕሚ ይሕፍር እዚ ኣብዚ ደረጃ እዚ ክበጽሕ ልምንታይ ክኢሉ ኢልና ደው ኢልና ክንሓትት ምስዕርኽተና ክንመዓዓድ ይግበአና ኻሊ ካብ በረኻታት የመን እንሰምዖለና ዜና እንደገና محفرتي مدنقصت زيناتات يوم እዚ ዜና እዚ ብዙሓት ፍላይ ለሕጋዊ ስደት ኣመልኪቱ ተፈላለየ ሓበሬታታት ክስርሑ ተለው ሰሚዕኹም ርኢኹም ትኾኑ ትኽእሉ ኢኹም ብቪድዮታት መፅኦምኹም ትኾኑ ትኽእሉ ኢኹም ይኹን ግን እቲ ክብደት ብደንቢ ልተረዳእና ኣይመስል ሓደ መንእሰይ ለሕጋዊ ስደት መሪፁ ህይወቱ ክቀየር ኣብ ትግራይ ካብ ዘሎ ነገር ኣብ ኢትዮጵያ ካብ ዘሎ ነገር ዝሕሸ ዕድለይ ክሙክር ኣብዝለ ዕድመ ቆፂረ ሞትዩ ኣፍትውን ዘጋጠመኒ ፀይረ ተዘጋጠመኒ ነገር ኣሜን ኢለ ተቀቢለ ዕድለይ ክፍትን ኢሉ ብዙሕ መንእሰይ ላፈለሰ ይርከብ ዝሕዚ ግዜ እሞለለ ዘይሕጋዊ ዝኾነ ስደት ምኽንያት ጌርና ኢና ነዋግዕ ኣለና ኣብዚ እንደምታይ ላክል መንእሰይ ሕማቅ ዝኾነ ውሳነ ይውስን ሃምለሎ ክንናገር ንኸለና ልዕለ ማንም ናይ ዕለት ሓሳብና ወግዕና ክኾን ክኽእልኔዎም ናይ ወላዲኻ ንብረት ናይ ወላዲኻ ገዛ ኣቦይ ገዛ ኔዎ እነይ همز ንብረት ኔዋ ተናእሰ እንድሕር ተታሒዘ ገንዘብ ስለዱ ለይተለዮም ክሰዱ ለይ ይኽእሉ እዮም ብዝብል ዕባራ ምኽንያት ብዙሕ ለለ መንእሰይ ሕማቅ ውሳነ ወሲኑ ህይወቱ ላብ ኣጉል ናይ ሲኦል መንገዲ ልኸምርሕ ይግደደሎ እዚ ምንታይና ጠጠውልና ይኾኖ ዘይንብል ተናእሰ ንምንታይ ቁፅሩ ቅንስ ዘይንገብር ኣብዚ ሕዚ ግዜ ኣብያተ ክርስቲያን ኣብ ዕዳጋ ሰብኣዊ ልንቀሳቀሰሉ ቦታታት ትግራይ ኢቭን ካብ ትግራይ ሓሊፉ ናብ ኣዲስ ኣበባ እውን እናኸደ ተወላዲ ጨኒቕዎ ወላደይ ኣብ ሊብያ ተዓጊቱ ብሸፋቱ ተዓጊቱ በይዛም ቁርሸ ዋጽለይ ልበለ ባነር ሒዙ ሰብ ገጽ ክርኢ ንፈርድ محፈርቲ ትውልዲ ሆይ ኢልና እንጠይቕ መጀመርያ ለወላዲኻ ልውሃብ ክብሪ እዚ ድዩ እዚ ይኾነይ ንረዳእ መጀመርያ ተናእሰ ተወሊድና ኢና ድሕሪ ተወሊድና ኮይና እታ ልተፈጠረት ነፍሲ ብና ባዕልና ወነን ናብ ሕማቅ ናይ ሲኦል መንገዲ ናብ ሕማቅ ናይ መከራ ደረጃ ክነብጽሕ መን ኮይና ንሕና ተናእሰኮ ለባዕልና ስዋላ ቫልዩ እያለና ንወለድና ልነታትና ልነና ለሓፍትና ለቦና ክህልወና ዝግባእ ቦታ እዚ ድዩ ደውልና ክንሓትት ኣለና መንእስያት እዚ ናይ መጨረሻ ናይ ህይወት ምዕራፍ ይኾነ ኣብ ዓለም ብዙሓት ነገራት ይጋጥሙ እዮም ብዙሓት ነገራት ይጋጥሙ ተለው ነቶም ነገራት እንሸግረሎም መፍትሒታት መንገድታት ልተጸንዑ ክኾኑ ኣለዎም ደውልና ህይወትና ብለይ ክስር መንገዲ ወለድና ብዘየጣዕስ መንገዲ ክኾን ክኽእል እንሄዎ እዚ ቀለ ይኾነ እዚ ሶ ኣብ ዛዕባዚ ተመልኪቱ ካፍቶም ኣብ ሰሙን እዚ ካብ ተሰምዑ ሕማቃት ዜናታት ኣብ ሊብያ ዝርከቡ ተጋሩ ኣብ ልዕሊ ዘይሕጋውያን ስደተኛታት ተጋሩ እቲኦም ቅድም ኢለ ልገለጽኹም መሽገርቲ እዮም እዚኦም እንደገና በቲ ለሕጋዊ መንገዲ ተጠቂሞም ብለሕጋዊ መንገዲ ናብ ስዑድ ዓረብ ኣትዮም ክሰርሑ ልደልዩ መናእስያት እዮም ኣብ መንጎ እዚ ልፍጠሩ ብዙሓት ብጭካነ ልተመሉ ፍጻመታት ተግባራት ኣለው ኢድ ለኣሰርኻ እግር ለኣሰርኻ ቀጥቂጥኻ ቅርሺ ምልማን ኣብዚ ልመን ኢና ክንፈርድ ብዚ መንገዲ እዚ ኸይድኹም ኣብ ካልኦት ከባቢታት ዓለም ለለኹም ሰባት እዚ ናይ በረኻ እዚ ናይ ሲኦል መንገዲ እዚ ሃመይ ዝበለ ጥፍኣት መዋለዲ መንገዲ ምዃኑሲ ልምንታይ ኢኹም ለይትናገሩ ክትናገሩ ትኽእሉ ኣለኩም ሰው
ብዙሕ ኣብ ዛዕባ እዚ ኣመልኪትና ቅድሚ ሕዚ همزي ጥንከር ኢልና ኣቕሪብና ሓበሬታ ዋጊዕና ይንፈልጥ እዚ ግን ህዝባዊ ሓላፍነትና ስለዝኾነ ክንዋፃእ ኢለ ካልኣይ ሓበሬታ ገይረ ውፅዮ እቲ ናይ ትግራይ ፀገም እንደገና ኩሉ ይምልከተን እዩ ልብል ናብ ጠረጴዛ መፅኡ ብሰላማዊ ብዝኾነ መንገዲ ፈቲሑ እቲ ብለይ ሕጋዊ መንገዲ ይኹን ሕጋዊ ብዝኾነ መንገዲ ይኹን ትግራይ እናደለያ እናናፈቓ ግን ተሰዲዱ ዝኸደ ትግራዋይ ተመሊሱ ኣፍቲ ዓዲ ዘልምዐሉ ዝሃንፀሉ ኣፍቲ ዓዲ ዝሰርሐሉ ፅቡቕ ዝኾነ ግዜ ልኽመፅእ እንደገና ኣነ ክምና እየ ብወገነይ ብለለኹሞ ሰላሚ ጥዕና ይብዝሐልኩም ናይ ሎማዓንቲ ፕሮግራም እዚ ይመስል ንመቐለ ታይምስ ዩቲዩብ ኣጋሽ እንዳሕርኾንኩም ሰብስክራይብ ብምግባር ቤተሰብና ሁኑ። يغني لي السلام لمن العالم.